حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050 213 7073، أو من خارج المملكة 009 665 021 370 73. حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050 213 7073، أو من خارج المملكة 009 665 021 370 73. حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050 باسم ام فيصل هلا بالقاف واشعاره، يا مرحبا يا هلا باهل الشهاميه، محفل عيالها زان بنور زواره. حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050 213 7073، أو من خارج المملكة 009 665 021 370. حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050 213 7073، أو من خارج المملكة 009 665 021 370. حصريا لدى استوديو ترف العروس. للطلب أو الاستفسار من داخل المملكة 050.